أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم 24 पारा 6 से 7 रकू तक तिलावत पढ़ रहा हूँ। अल्लाह पाक मुझे सही पढ़ने की तौफीक दे, आमीन सुमा। इन्नल्लज़ीन कफ़रू युनादूना लामक़्तुल्लाहि अकबरु मिन मक़्तिकुम अनफुसकुम इज़ तुदऊना इलल ईमानि فتكفرون قالوا ربنا أمتنا اثنتين وأوحيتنا اثنتين فاعترفنا بذنوبنا فهل إلى خروج من سبيل ذلكم بأنه إذا دعي الله وحده كفرتم وإن يشرك به تؤمنوا فالحكم لله العلي الكبير هو الذي يريكم آياته وينزل لكم من السماء رزقا وما يتذكر إلا من ينيب فادعوا الله مخلصين له الدين ولو كره الكافرون رفيع الدرجات ذو العرش يلقي الروح من أمره على من يشاء من عباده لينذر يوم التلاق يوم هم بارزون لا يخفى على الله منهم شيء لمن الملك اليوم لله الواحد القهار اليوم تجزى كل نفس بما كسبت لا ظلم اليوم إن الله سريع الحساب وأنذرهم يوم العازفات إذ القلوب لدى الحناجر كاظمين ما للظالمين من حميم ولا شفيع يعلم خائنة الأعين وما تخفي الصدور والله يقضي بالحق هو السميع البصير 24 पारा 6 से 7 रको तक की तिलावत मैंने पढ़ी। अल्लाह पाक अपनी बारगाह में कबूल और मंजूर करे। अगर कोई गलती हो तो अल्लाह ताला मुआफ़ फरमाए। और कुरान पाक की मंजिल हर रोज़ तिलावत होती रहे, ज़ियारत होती